ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين لاڙڪاڻو کان ارادو نيوز جي رپورٽر حيدر علي سرهيو جي سنڌ جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جي ڏنل سخت هدايتن تي عمل جاري رکندي regional transport secretary Ejaz Ahmed Sarhio جي اڳواڻي ۾ عيد جي موقعي تي ٻن شفٽن ۾ ڪم ڪيو ويو. پهرين شفٽ ۾ ٽريفڪ پوليس سان گڏ مري چوڪ تي چيڪنگ ڪئي وئي، جڏهن ته ٻي شفٽ موٽر وي پوليس ساڻ ڪندي وڳڻ روڊ تي سخت چيڪنگ پڻ ڪئي وئي. مختلف گاڏين ۾ سفر ڪندڙ مسافرن کان ڀاڙي بابت معلومات ورتي ۽ 50 گاڏين جي چيڪنگ پڻ ڪئي وئي، جنهن دوران ريجنل ٽرانسپورٽ سيڪريٽري مسافرن کان اوڳاڙيل 21,600 رپيا واڌو ڀاڙو واپس ڪرائي واڌو ڀاڙو وصول ڪندڙ ڪوچن ۽ وين وارن مٿان 32,000 رپيا ڏنڊ لڳائي کين سختي سان هدايت ڪئي ته هو واڌو ڀاڙو وٺڻ کان پاسو ڪن، ٻي صورت سندن خلاف سخت ڪارروائي ڪئي ويندي. ان موقعي تي regional transport secretary Ejaz Ahmed Sarhio Irado news سان ڳالهائيندي چيو ته عيد جي موقعي تي مسافرن کان واڌو ڀاڙو وصول ڪندڙ گاڏين وارن کي هرگز بخش نه ڪيو ويندو، گاڏين کي چيڪنگ ڪرڻ وارو روزاني جي بنياد تي جاري رهندو. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز کا پلاٽ 3,36,000 کا ٿا اور اس ڪي انسٽالمنٽ ٿي 5,600 اور اب ڪرني جا رها هي اس ڪو 5 لاک پي اور اسی طريقي سي 120 گز کا پلاٽ جو ٿا وہ 5 لاک کا ٿا جو ڪي اب هوني جا رها هي 8 لاک کا اور اس ڪي انسٽالمنٽ ريٽ ٿي 8,500۔ پروجيڪٽ پر ڊولپمينٽ کا ڪام بهت تيزي سي جاري هي تو آج هي اپنا پلاٽ جلد از جلد بڪ ڪروائين فرسٽ جون سي پهلي پهلي اور اپنا فيوچر سيو ڪرين اپني بچو کا فيوچر سيو ڪرين بهت شڪريه الله حافظ.